سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین۔ استاد محترم، استاد القراء جناب قاری محمد اللہ دتہ سعیدی صاحب دامت برکاتہم العالیہ، میرے برادر محترم فاضل جلیل عالم دین حضرت علامہ مولانا مفتی سجاد حسین قدوسی صاحب، فقیر حاضر ہے۔ طبیعت اگرچہ میری دو تین دناں توں ناساز ہے، لیکن وعدہ خلافی بھی اچھی چیز نہیں۔ رات نوں میں سفر بھی کرنا ہے بڑا لمبا، تو میں حاضر ہویا۔ تے میری مختصر حاضری قبول کرائے۔ مفتی صاحب بڑا سوہݨا خطاب کریں گے انشاءاللہ، مفصل خطاب سݨسو۔ حضرات محترم، یہ بات بڑی قابل توجہ ہے اور بڑی غور طلب ہے کہ ایم اے انگلش دے سامݨے تسی نرسری the class بٹھاؤ نا، پریپ the class بٹھاؤ، ایسے سکالر دے سامݨے جیڑھا ایم اے انگلش ہے یا پی ایچ ڈی ہے یا ایم فل ہے، تے او اپݨے لیول تے ٻہہ کے انہاں نوں درس ݙیوے، جیڑھا اوہدا معیار ہے، اس دے اُتے ٻہہ کے انہاں نوں درس ݙیوے، تے کے خیال ہے، انہاں پریپ دے طالب علماں نوں کجھ حاصل ہوسی؟ ٻولو، ٻولو یار۔ ٹھیک ہے نا؟ علامہ صاحب تشریف فرما ہے، علم فن ڄاݨدے سمجھدے۔ اگر نحو دا سبق اتھے شروع کر ݙیوے یا صرف دا سبق شروع کر ݙیوے، تو تہانوں سمجھ، گفتگو کامیاب اسے بندے دی ہوندی ہے، استفاضہ تے افاضہ، فائدہ ݙیوݨا تے فائدہ حاصل کرݨا، اسے صورت وچ ہوندا ہے کہ جدوں بندہ اپݨی عوام دے لیول نوں مد نظر رکھے۔ سمجھے؟ جے تساں اپݨے لیول تے قائم ہو، عوام دا لو لیول ہے، تہاݙا اپ لیول ہے، تساں اس اپ لیول تے ٻہہ کے اپݨی عوام نوں اپݨا ما فی الضمیر بیان کریندے ہو، انہاں دی اتوں ٹپ جاوݨی ہے، سمجھ انہاں نوں کوئی نہیں۔ کلم الناس علی قدر عقولہم، بندیاں دیاں عقلاں دے مطابق کلام کرݨا ایک کامیاب کلام دی علامت ہے۔ ڳل سمجھ آ رہی ہے؟ احباب گرامی قدر، ساݙے ایک بزرگ ہن، قاضی ثناء اللہ پانی پتی، بہت بڑے عالم تے صوفی، تے شاہ ولی اللہ دے خاندان دے او مایہ ناز شاگرد ہن کہ جیں دے اُتے شاہ صاحب دا خاندان فخر کریندا ہے۔ مرزا مظہر جان جاناں رحمۃ اللہ علیہ دے مرید ہن اور خاندان ولی اللہی دے شاگرد ہن۔ عالم بھی بڑے اچے ہن، روحانی پیشوا بھی بڑے اچے ہن، سلسلہ نقشبندیہ دے بزرگ ہن۔ انہاں ایک اصطلاح تفسیر مظہری وچ بیان کیتی ہے، یقین ڄاݨو بڑی خوبصورت اصطلاح۔ انہاں آکھیا کہ اللہ دے جڑے محبوب ہوندے نا تے رب دی راہ تے چلݨ والے جڑے سالکین ہوندے نے، انہاں دیاں دو شاناں انہاں دی زندگی وچ انہاں دے اُتے طاری رہندیاں۔ ہک شان ہوندی ہے شان عروج، تے دوجی شان ہوندی ہے شان نزول۔ او جڑی عروج دی شان ہے، او دا وی ایک اپݨا مزہ ہے۔ او جڑی نزول دی شان ہے، او دا وی ایک اپݨا مزہ ہے۔ شان عروج اے ہوندی ہے، توجہ کرائے، تساں اے نہ سمجھائے بھئی ساݙے اتوں ٹپاوݨ والیاں ڳلاں پئے کرے۔ لیکن اے ڳل انشاءاللہ تہانوں سمجھ آسی۔ عروج اس شان دا ناں ہے کہ جڑی اللہ دی بارگاہ وچ اللہ دے محبوب دی حاضری ہوندی ہے، اللہ دی حضوری۔ جس لے مخلوق توں کٹ کے مالک ہوندا ہے تے مالک دا بندہ ہوندا ہے، اینوں آہدن شان عروج۔ تے شان نزول کیڑی ہے؟ کہ جداں اس مقام توں واپسی کر کے تے اللہ دی مخلوق نال او رابطہ قائم کردا ہے نا، تاکہ رب توں لے کے بندیاں نوں دیوے، اینوں آہدن شان نزول۔ سبحان اللہ۔ اس پوری کائنات وچ ساݙے نبی جیہا عروج کسے دا نہیں، تے ساݙے نبی جیہا نزول بھی کسے دا نہیں۔ سبحان اللہ۔ خدا دی قسم، نہ حضور دے عروج جیہا کہیں دا عروج ہے، ہک تے نا روحانی طور تے حضوری، روحانی حضوری، روح دا اللہ دی بارگاہ وچ عروج، تے ہک ہے بدن دا عروج۔ ساری کائنات دیاں روحاں دا رب دی بارگاہ وچ او عروج نہیں جیڑھا کملی والے دے بدن دا عروج ہے۔ بھئی کہیں دی روح لامکاناں تے ڳئی ہے، نبی پاک دا بدن لامکاناں تے ڳیا۔ روح موجود ہے حضور دے بدن پاک وچ، تے سرکار دا بدن مبارک عروج دے اس اعلیٰ مقام تے فائز ہویا ہے کہ جنوں مقام تساں نہیں آکھ سکدے۔ سمجھ آ رہی ہے نا؟ مشرق مغرب، شمال جنوب، تحت فوق، اے جتھے سمتاں سمتاں ختم ہو ڳئیاں، نہ مشرق نہ مغرب، نہ شمال نہ جنوب، نہ تحت نہ فوق۔ سمجھ آئی؟ حضور مکان دیاں حداں کراس کر ڳئے، لامکان پہنچ ڳئے، اور سرکار بدن دے نال پہنچے۔ تو کائنات دیاں روحاں اتنا عروج حاصل نہیں کیتا جتنا کملی والے دے بدن نوں اللہ نے عروج عطا فرمایا۔ سبحان اللہ۔ بھئی، ڳل تہانوں سمجھ آندی پئی ہے کہ نہیں آندی؟ تسی ہݨ ویکھو ساݙے ملک وچ کے حالات ہوئے کھلوتے ہن، غور کریا ہے۔ ہک بندہ کسے محل وچ، کسے ایوان وچ پہنچ ویندا ہے نا، تے اونوں لہا کے تے سائیڈ تے چا کرو، او آہدا ہے، ملک بھنڈ ہوندا ہے، ہو ونڄے، مینوں کرسی دیو۔ ایہا حالات اس ٹائم ساݙے ملک وچ بݨے۔ اور ایہدے وچ کوئی ہک بندے دی ڳل نہیں، سارے سیاسی اسے طرح ہیں۔ جیندے کولوں تسی لے لو، آہدا ہے، ملک تباہ ہو ونڄے، مینوں اتھوں نہ کڈھو۔ اس کرسی، ایݙی کرسی دی لت ہے۔ حضرات، اس وقت ملک تہاݙے دا وجود خطرے وچ ہے۔ کوئی بیرونی قوت تہاݙے ملک تے حملہ کر سکدی ہے۔ جیڑھا اندر دا انتشار اور خلفشار دا اصل لالچ کی ہے؟ کرسی دا۔ جنہاں لئی ہے انہاں نوں کرسی دا لالچ ہے، جیندے کولوں لئی ڳئی ہے انہوں کرسی دی فکر ہے۔ ڳل سمجھ آ رہی ہے؟ اے سارے ہکے پلیٹ دے، میں کے آکھاں، چمچے۔ انہاں چوں کوئی مخلص کوئی نہیں۔ میں تہانوں حقیقت بات پیا کرنا، ساݙی قوم نوں کوئی اس بارے چ نہیں سمجھ لڳدی پئی۔ میرے دوستو، میری ڳل نوں توجہ نال سݨو۔ کدے انج ہویا ہی کہ ملک دی فوج، ملک دے ادارے اور عوام ہک ݙوجھے دے گریباناں وچ پے ونڄن؟ تہاݙا دشمن تہاݙے بوہے دے اُتے ٻیٹھا ہے۔ تہاݙا داخلی انتشار اس حد نوں پہنچ ڳیا کہ تسی پتہ نہیں، اے کرسی دی لت ہے نا۔ اے حضرات، جتھے بندہ پہنچ ونڄے، کوئی بندہ کونسلر دی سیٹ تے نا، او کداں نہ چاہسی کہ میرے کول سیٹ واپس لو۔ ڳل سمجھ آئی؟ ہک ناظم بݨ جاندا ہے، اوہدے کولوں اس دا واپس ہونا بڑی تکلیف ہے۔ ہک ایم پی اے بݨ جاندا ہے، او پتہ نہیں کتنے پاپڑ ویلدا ہے کہ اے کرسی میرے کول نہ جائے۔ عروج ہک شے ہی ایسی ہے، بندے دی طبیعت، فطرت ایسی ہے کہ بندہ اچائی نوں پسند کردا ہے۔ سمجھ آئی؟ کیونکہ اے چار چیزاں وچوں بݨیا ہے نا، اڳ، پاݨی، مٹی، ہوا۔ ہوا جیڑھی ہے، اتاں اٹھیندی، اتاں اٹھیندی جے بندے نوں، اوہدی تاثیر تاں ہونی ہے۔ تو اے اس چیز دا تقاضا رہندا ہے ہر ویلے کہ میں اُتے توں اُتے جاواں، اُتے توں اُتے جاواں، قربان جاواں۔ غزالی زمان، غازی دوران، حضور امام اہل سنت قبلہ سید احمد سعید کاظمی رحمۃ اللہ علیہ ہک جملہ آہدے ہوندے ہن، قبلہ آپ ہک جملہ ارشاد فرمیندے ہوندے ہن، بھئی لوگ حیران ہن کہ نبی پاک لامکاناں تے ڳئے کس طرح؟ آپ آہدے ہن، میں حیران ہاں کہ واپس آئے کس طرح؟ ہائے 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 ہائے۔ لے ڳیا اُتھے سبحان الذی اسریٰ بعبدہ۔ پاک ہے او ذات جیڑھی لے ڳئی اپݨے عبد مقدس نوں۔ لے جاوݨ دی نسبت اللہ اپݨی طرف کیتی ہے، اپݨی پاکیزگی بیان کیتی ہے۔ پاک ہے او ذات جیڑھی لے ڳئی محبوب نوں۔ تے جݙاں واپسی ہوئی ہے حضور دی، او 27ویں پارے چ اللہ فرمایا، والنجم اذا ہویٰ۔ مینوں قسم ہے اس پیارے تارے چمکدے ہوئے محمد صلی اللہ علیہ وسلم دی، جݙاں او معراج توں واپس آئے۔ ہݨ اللہ اے نہیں آکھیا کہ میں واپس لے آیا، اللہ فرمایا محبوب واپس آئے۔ اللہ اے آکھیا کہ میں لے ڳیا۔ اللہ اے فرمایا کہ میں لے ڳیا، اللہ اے نہیں فرمایا کہ میں واپس وی لے آیا۔ فرمایا مینوں قسم ہے اس پیارے تارے چمکدے ہوئے محبوب علیہ السلام دی، جݙاں معراج توں آپ واپس آئے۔ یعنی واپس آوݨ وچ حضور دا ارادہ شامل ہے، تے لے کے اللہ جا رہیا ہے۔ ہݨ غور کرو، اللہ نے لے جان دی واری اپݨی پاکیزگی بیان کیتی ہے، واپسی آوݨ والی محبوب دی قسم چائی ہے۔ کے مطلب؟ فرمایا، محبوب، تینوں لے ڳیا میں سیر کرا کے، اے عظمت ݙتی میں تینوں، محبوب، کہ میں تینوں اتنے پروٹوکول نال لے کے ڳیا، تے جیڑھا توں میرے قرب وچوں، مقام دنا تے تدلی وچوں مڑ امت وچ آیا ہے، تیرا حوصلہ ہے۔ ہائے، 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 ہائے۔ اللہ۔ توجہ ہے؟ مسلمانو، مینوں ݙسو تاں سہی، او اڄ تاں کرسیاں دی خاطر بندے ملک تباہ چا کریندے۔ میں جس مقام تے پہنچ ڳیا، میں وی اتھوں کیویں تلے آواں؟ تے محبوب مقام دنا تدلی تے اپڑ کے اس مقام تے فائز ہو کے جیندا کوئی تصور نہ کر سکے، تے حضور مڑ امت وچ آ جاویں، مڑ مدینے وچ روضہ بݨے، مڑ ساری زندگی مدینے شریف رہویں، وت روضہ بݨے تے قیامت تک دھرتی دے اتے ڈیرہ، تے مڑ جداں اٹھیویں روضہ پاک وچوں، تاں امت نوں نال لے کے رب دی بارگاہ وچ جاویں۔ ویکھو تاں سہی کملی والے دا کرم اور پیار جیڑھا غلاماں نال سرکار دا۔ توجہ ہے؟ اللہ دی قسم ہے، ساݙی ہک ہک ساہ کملی والے دی احسان مند ہے۔ ہک ہک ساہ ساݙا کملی والے دا احسان مند ہے۔ جیڑھا حضور دا ساݙے تے کرم ہے۔ او غزوہ حنین دا موقع ہی نا، تے بڑا مال غنیمت آیا اس غزوے وچ۔ تے سرکار نے مکے دے لوگاں نوں زیادہ ݙتا، جیڑھے قوم دے لوگ مسلمان ہوئے نا، فتح مکہ تازہ ہویا ہویا ہے، حضور نے زیادہ ݙتا۔ تے انصار مدینہ جیڑھے صحابہ ہن نا، مدینے شریف والے جیڑھے میزبان رسول ہن، انہاں دے کجھ نوعمر بچیاں آکھیا، بھئی سرکار دی قوم دے بندے مسلمان ہو ڳئے، پتہ ہے ہݨ حضور رہسے نہیں مکے چ، صدیاں توں باپ، دادا، پردادا، ساری نسل خلیل دی۔ میرا پتر چپ، چپ کر کے بیٹھا، خاموش۔ او فون والے، بات نہیں کرنی۔ سنو، توجہ نال۔ حضور ساری نسل خلیل پاک دی مکۃ المکرمہ وچ اسماعیل علیہ السلام دی اولاد، 4000 سال توں اتھوں دے رہائشی، ہاں، 2500 سال توں اپݨے وطن نال محبت، پھر کعبۃ اللہ، اللہ دا گھر۔ انصار مدینہ دے بچیاں آکھیا کہ حضور مال وی انہاں نوں زیادہ ݙتا ہے، کہ ہو سکدا ہے کہ حضور رہ ہی اتھے جاویں۔ تے سرکار دیاں سماعتاں تے اے جس جملے پہنچے نا، تو میرے نبی نے انصار مدینہ نوں جمع کیتا حنین دے مقام تے۔ تے میری سرکار فرمایا، میرے غلامو، ایہدے وچ کوئی شک نہیں کہ تساں میری راہ وچ اکھیاں وچھائیاں۔ ہیں؟ میں غلاماں نوں لے کے مدینے آیا، تسی حضور، تسی جان مال نچھاور کر ݙتے، تسی سب کجھ دا ایثار کیتا، قربانی میرے مہاجرین واسطے سب کجھ کیتا۔ میرے کناں تے اے آواز پئی ہے۔ تالیف قلب دے طور تے نو مسلم نوں زیادہ مال ݙیوݨا، اے شریعت دی حکمت ہے، اے بالکل جائز ہے۔ لیکن میرے نبی نے پتہ کیا فرمایا انصار مدینہ نوں؟ کیا تساں اس ڳل وچ راضی نہیں کہ مکے والے مال لے جاوݨ تے تسی آمنہ دا لال لے جاؤ؟ ہائے ہائے، سبحان اللہ۔ تسی اس ڳل وچ راضی نہیں کہ مکے والے مال لے جاوݨ تے تسی قیامت تک واسطے آمنہ دا لال لے جاؤ؟ میرا رہݨ تہاݙے وچ، میرا پردہ کرنا تہاݙے وچ، میرا روضہ تہاݙے وچ، میں ساری قیامت تک مدینے وچ رہواں، کیا تسی اس ڳل تے راضی نہیں؟ حضرات گرامی قدر، اسی تے اسے ڳل وچوں ہی نہیں نکل سکدے کہ مدینے والے آقا نے دھرتی پسند کیتی۔ حضرت عیسیٰ علیہ السلام ݙوجھے آسمان تے ڳئے، اڄ تائیں واپس نہیں آئے۔ قرب قیامت وچ واپس آسن۔ محمد کریم مقام دنا توں واپس امت وچ آ ڳئے۔ مڑ کیوں نہ سنی میلاد مناون، کیوں نہ سنی خوشیاں مناون، کیوں نہ سرکار دے سہرے پڑھن، کیوں نہ جھوم جھوم کے آکھن کہ سائیں دا میلاد جو اے، خوشیاں مناؤ لوگو، شادی حضور دی اے، بݨ ٹھݨ کے آؤ لوگو، ساݙے نصیب جاڳے، رب دا حبیب آ ڳئے، ہݨ نہ بیماریاں رہسن، دلاں دا طبیب آ ڳئے۔ او محفل میلاد کر کے مقدر چمکاؤ لوگو، شادی حضور دی اے، بݨ ٹھݨ کے آؤ لوگو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ گناہگاراں نوں سینے نال، عیبیاں نوں۔ نعم الرجل انا لشرار امتی، میں اپݨی امت دے گناہگاراں واسطے کتنا چنڳا ہاں۔ میں اپݨی امت دے گناہگاراں واسطے کتنا چنڳا ہاں۔ کدے کہیں گناہگار نوں حضور دی بارگاہ چ دھکا پئے؟ نہیں پیا۔ آ تاں سہی، ہک واری آ تاں سہی میری بارگاہ چ۔ آوݨا تیرا کم ہے، رنگ لاوݨا محمد کریم علیہ السلام دا کم ہے۔ سمجھ آ رہی ہے؟ حضور علیہ الصلوٰۃ والسلام، ست دائیاں آئیاں طائف وچوں، چھ امیر، ہک غریب، لوݨ واسطے رسول اللہ۔ عبدالمطلب پاک دی حویلی تے آئیاں، لین لڳیاں، امیر اڳوں تے غریب پچھوں۔ جیڑھے امیر زادیاں آئیاں، نبی پاک ویہدے رہے، لیکن حضور نے انہاں دے ونڄݨا قبول نہ فرمایا۔ تے جس لے حلیمہ سعدیہ آئی، جیڑھی غریبݨی آئی، جیندی سواری کمزور آئی، جیڑھی آپ غریب آئی، سمجھ آئی نا؟ تے جدوں او پہنچی، حضور مسکرائے وی سہی، انہیں ہتھ کیتے، نبی ہتھاں تے ڳئے، تے اکھاں چ اکھاں پا کے ݙسیا کہ اماں، میں تاں آیا ہی غریباں دیاں کلیاں وساوݨ۔ ہیں؟ غریباں دیاں کلیاں وساوݨ میں آیا۔ اللہ اکبر۔ ݙیوو مبارک ساریاں سکیاں، او ݙیوو مبارک ساریاں سکیاں، نال سوہݨے دے لڑ ڳئیاں اکھیاں، بدل ڳئی تقدیر، پیر انوکھڑا آیا، کل نبیاں دا پیر، او پیر انوکھڑا آیا، کل نبیاں۔ سبحان اللہ۔ نعم الرجل انا لشرار۔ کرم ساریاں دے اُتے حضور دا ہے، لیکن ووٹ نبی پاک دا غریباں دے رہے۔ حضور دے کرم توں امیر وی ٻاہر کوئی نہیں۔ اللہ دی قسم، ساری کائنات حضور دا صدقہ کھاندی، ٹھیک ہے نا؟ لیکن غریباں تے تاں حضور دی جیڑھی نگاہ ہے نا، کمال ہے، کمال نگاہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ آئے تے حلیمہ دی کلی وسائی۔ تے جیڑھلے مکے توں مدینے ہجرت کیتی، اس ویلے وݙے وݙے مالدار صحابہ ہتھ جڑیندے رہ ڳئے، "حضور، ساݙے ول آؤ، ساݙے ول آؤ، ساݙے۔" اونٹنی نوں فرمایا، "اے مأمور من اللہ ہے، اینوں کجھ نہ آکھو، اینوں پتہ ہے اس کتھے ٻہݨا ہے۔" تے کتھے ونڄ ٻیٹھی؟ جتھے تبع حمیری اسد دا خط آئی، جس گھر وچ غریب آئی، ابو ایوب انصاری۔ مسلمانو، ڈبل سٹوری مکان آئی آپ دا، لیکن ہائی کچا۔ تے کچے مکان وچ اندر ٻہہ کے روندے ٻیٹھے ہن۔ پتہ ہے محبوب میرے ول آسن۔ تے جیڑھلے ݙاچی آݨ کے رکی نا، تے دنیا وچ ہل ہل مچ ڳئی۔ او ابو ایوب، ٻاہر آ، آمنہ دا لال تیرے بوہے تے ہی تشریف لایا۔ آکھو سبحان اللہ۔ ماڑی کلی سی خوش بخت ایوب دی، پچھے آ کے رکی ݙاچی محبوب دی، نیویاں دا پروہݨا اے میرا نبی۔ کوٹھیاں تے چڑھے ویکھدے رہ ڳئے، نیویاں دا پروہݨا اے میرا نبی۔ اور ایہو رنگ حضور دے غلاماں دا، حضور دی آل دا، حضور دے بچیاں دا، حضور دے اصحاب دا، ایہو رنگ میرے نبی دا۔ اپݨے غلاماں واسطے۔ اور حضور جیڑھے دھیلے ݙتن، اپݨی آل دی شکل وچ، اصحاب دی شکل وچ، انہاں دا ایہو رنگ ہے۔ میں ہک مثال قرآن پاک دی ݙینا۔ حضرت موسیٰ علیہ السلام جس لے کوہ طور تے آوݨ لڳے، اللہ فرمایا، قوم دے بندے نال لے کے آ۔ 70 بندہ قوم دا چوݨواں نال لے کے ٹرے نا، تے جیویں جیویں کوہ طور قریب آندا ڳیا، تے اللہ دے کلام دا اشتیاق اتنا غالب ہو ڳیا کہ قوم دے توجہ ہی نہ رہی۔ زمین توں ٹرے تے زمین تے آ رہے، قوم دے توجہ ہی نہ رہی۔ او بندے پچھے رہ ڳئے تے موسیٰ کلیم پہنچ ڳئے۔ تے اللہ پچھیا، وما أعجلك عن قومك يا موسیٰ، اپݨی قوم توں کیوں جلدی کر آیا؟ او تاں پچھے رہ ڳئے جنہاں نوں نال لے آوݨا ہے۔ اڳوں جواب پتہ کیا آیا؟ وعجلت إليك رب لترضى، میرے مالک تیری رضا دے شوق نے میری کہیں پاسے توجہ جاوݨ ہی نہیں ݙتی۔ میں تیری رضا دی شوق وچ اتنا جلدی کیتی ہے کہ میں کہ جتنا جلدی ہووے میں کوہ طور تے پہنچاں تے رب نال ہم کلام ہوواں۔ او میرا سوہݨا، موسیٰ کلیم جیہا پیغمبر زمین توں ٹرے تے زمین تے جاوے، مصر، کوہ طور، دوویں زمین، زمین توں ٹرن تے زمین تے جاوے، تے قوم دے توجہ نہ رہوے، تے قوم پچھاں رہ ونڄے، آپ اڳاں پہنچ ونڄن۔ تے کملی والا مکے چوں ٹرے تے لا مکاناں تے جاوے، تے اللہ فرماوے، السلام عليك أيها النبي، تے کملی والا جواب وچ آکھے، السلام علينا۔ اللہ کلا حضور تے سلام کرے، حضور امت نوں وچ رکھ کے تے آکھن، السلام علينا، اساں ساریاں تے سلام۔ او زمین توں زمین تے جاون، قوم توں توجہ ہٹ جاوے، اے لا مکاناں تے جاوے تاں امت پردے نال نال جاوے۔ کیوں نہ میلاد مناؤں، کیوں نہ سہرے گاؤں نبی پاک دے، ہیں؟ او کیݙا بدبخت امتی ہے جیڑھا میلاد دی محفل نوں بدعت دے فتویاں دی زد وچ ݙے کے تے اس نوں ناجائز آہدا کھلوتا ہے۔ شرم کر اوئے، حیا کر۔ جے رسول نہ ہوندے میں ویہدا، اے تیریاں پڳڑیاں تے دستاراں، اے تیرے مدرسے تے مولویت، اے کیڑھے کھاتے؟ ݙیکھو، فیض تہانوں وی حضور دا ہے، فیض سانوں وی حضور دا ہے۔ قاری صاحب میری ڳل دی تائید کریسن، سارا زمانہ لنگر حضور دا کھاندا ہے، لیکن جیڑھے اسی مولانا حضرات ہیں نا، سانوں تاں خصوصی گفٹ ہے کملی والے دا لنگر۔ تسی کاروبار کر کے کھادا، اسی مصلے تے ٻہہ کے لنگر لیا۔ او مصلیٰ کیدا ہے؟ او میرے نبی دا ہے۔ او مسجد کیدی ہے؟ او میرے نبی دی ہے۔ او ممبر کیدی ہے؟ او میرے نبی دا ہے۔ میرے نبی دے ممبر توں سانوں عزت وی ملی، سانوں رزق وی ملیا، سانوں مصلیٰ وی ملیا۔ لوک ساݙے پیراں دے وچ اپݨے سر جھکائے۔ جدوں اسی امام بݨ کے مصلے تے چڑھ کے سجدے وچ ڳئے، پنڈ دا نمبردار قاری صاحب دے قدماں وچ سر رکھی کھلوتا ہے۔ او ساݙے تے تاں فیض ہی سارا مدینے والے دا ہے۔ تے اسی مڑ وی آکھوں حضور دا ذکر بدعت ہے، مڑ ایہو جیہا مولوی خدا دی قسم ہے لائق صد افسوس ہے۔ کیڑھی مولویت تے توں ٹریا پھردا ہے؟ جے تیرے وچ حیا ہوندی نا تاں توں تاں آکھیں ہا میرے تاں ٻچے ہی محمد دے لنگر تے پئے پلدے۔ ہاں، ہم تو بھائی سہرے گاتے ہیں۔ ساݙا تاں گزارا ہی حضور دے سہریاں تے۔ نبی پاک دا صدقہ ہی تاں سانوں عزت۔ سانوں کون پچھیا؟ اسی وی مزدوریاں کریاں۔ ساݙی کی اوقات ہے؟ ساݙا کی بیک ہے؟ کوئی بیک۔ اور اساں دین نال بالکل یا وفادار ہی کوئی۔ اساں آکھوں نا بھئی اساں مکمل خلوص ہے ساݙے وچ، او وی ساݙا دعویٰ نہیں۔ او وی اللہ دی قسم ہے، ساݙے وچ کوئی نہیں چیزاں پائیاں جاندیاں۔ مڑ وی حضور کتنا ساݙے تے کرم کیتا ہے، کتنی مہربانی ہے ساݙے تے نبی پاک۔ اس ڳئے گزرے دور ہے کہ جبکہ علماء دے پیر مخالف، پیر علماء دے مخالف، ناراض نہ تھیوائے، نعت خواں مخالف۔ حقیقت ڳل ہے، ہر بندے the target سنی علماء ہے۔ کیوں؟ کیوں ہے کہ مڑ وی کہیں ویلے ممبر توں حق دی آواز ایہے کڈھیندے۔ تکلیف ہے۔ تے جنہاں نوں دین توں تکلیف ہے، او ڈائریکٹ دین دے بارے چ ٻولن تاں کافر ہوون، او وی ول مولوی نوں نشانہ بݨیندن۔ چلو ایݙوں کیویں بھڑاس کڈھ لواں؟ ہیں؟ ایݙوں کیویں بھڑاس مولوی نوں نشانہ بݨا کے کڈھ لواں، جیڑھی دین دے خلاف کڈھنی۔ جیڑھے سیکولر بݨ کے ٻیٹھے نا ٹی ویاں تے، اڄ تائیں آہدے ہن مولوی انتہا پسند ہے، مولوی انتہا پسند ہے۔ او یار، بابا خادم رضوی کاوڑ وی کردا ہے، تے کیندی واسطے؟ حضور دی ذات واسطے کردا ہے، نبی دی عزت واسطے کردا ہے۔ انہاں کے ایک ماحول بݨا ݙتا ہے، ٻیٹھن 22 کروڑ عوام نوں دے سامݨے ٹی وی چینلاں تے ہک سیاستدان ݙوجھے نوں کتا آہدا ہے، ݙوجھا ݙوجھے نوں دلہ آہدا ہے، او اونوں بے غیرت آہدا ہے۔ اے آکسفورڈ دے پڑھے ہوئے، اے لندن دیاں یونیورسٹیاں دے پڑھے ہوئے، اے جناب مولوی تاں مدرسیاں دے ٹکڑے کھا کے آئے ہن نا۔ او مولوی تاں انتہا پسند۔ یار مولوی اگر کاوڑ کردا ہے تاں رسول دی عزت واسطے کردا ہے۔ تہانوں کاوڑیاں اپݨیاں کرسیاں دیاں، تساں قوم نوں بدتمیز بݨا کے رکھ ݙتا ہے۔ تے انتہا پسند ساری زندگی تساں مولویاں نوں آہدے رہے ہو۔ اتنا تساں برداشت ختم کر ݙتی ہے جو قوم ہک ٻئے دے گریبان وچ پھہ ڳئی ہے، ملک دا وجود خطرے وچ آ ڳیا ہے۔ مولوی تاں کدے وی نہیں ملک دے خلاف ٻولیا، او جدݨ ہی ٻولیا رسول دی عزت دے بارے وچ ہی ٻولیا ہے نا۔ 22 کروڑ عوام ویہدی پئی ہے، کہیں نے کرسیاں کھڑے مریندے، کہیں نے آہدا او بے غیرت ہے، او آہدا نہیں او بے غیرت ہے۔ اے قوم نوں تہذیب سکھاوݨ والے ایہے لیڈر ہن۔ علامہ اقبال آکھیا، یہ زائرانِ حریمِ مغرب لاکھ رہبر بنیں ہمارے، ہمیں بھلا ان سے واسطہ کیا جو تجھ سے ناآشنا رہے ہیں۔ یا رسول اللہ، اے مغرب دے حرم دے زائرین ہن، اے مغرب دے حرم دا طواف کرݨ والے لوگ ہن، اے یورپ تے امریکہ دے وائٹ ہاؤس دا طواف کرݨ والے لوگ ہن۔ اے ساݙے رہبر نہیں۔ جیڑھا تیری ذات توں ناآشنا ہے، او ساݙا رہبر نہیں۔ ساݙا رہبر او ہے جو مدینے والے دا غلام ہے۔ ہیں؟ سمجھ آ رہی ہے؟ ناراض نہ تھیوائے۔ ہو سکدا ہے کسے بندے دے دل وچ ناراضگی آوے، لیکن اے میری ڳل جیڑھی ہے نا، درد دل نال سوچ کے تے ذرا گھر ونڄ کے انصاف کریں۔ جنہاں مولویاں نوں پوری زندگی اساں اس ڳل دا تختہ مشق، اے میاں کٹھے نہیں ہووݨ ݙیندے قوم نوں۔ مینوں اے ݙسو، تہاݙے ابے نوں کوئی ڳالھی ݙیوے، تساں اوندے نال بائیکاٹ کر ݙیندے ہو۔ تہاݙے بھرا دے اتے کوئی پے جاوے، تسی اوندے نال بائیکاٹ کر ݙیندے۔ ہک دیوار توں سکے بھرا لڑو، جنازے چھوڑ ݙیندے ہو۔ تے کوئی صدیق اکبر نوں بکواس کرے، اساں چپ رہوں؟ کوئی مولا علی نوں بھونکے، اساں چپ رہوں؟ کوئی امام حسین نوں باغی آکھے، اسی خاموش رہوں؟ کیوں رہوں خاموش بھائی؟ تسی اپݨیاں ذاتی اناواں تے بائیکاٹ کرو تاں جائز ہے، اسی رسول دے یاراں دی عزت وچ ٻولوں تاں ناجائز ہے، اساں رسول دی اولاد دی عزت وچ ٻولوں تاں ناجائز ہے۔ بھائی جان، اے چوکیداری ساݙے مقدر وچ آئی ہے، اے اساں کرنی کرنی ہے۔ اساں ہر جام شیریں the label لا کے شراب دی بوتل نوں جام شیریں نہیں آکھ سڳدے۔ سمجھ آئی؟ اساں اے نبی پاک دی عزت، نبی دے یاراں دی عزت، نبی دی آل دی عزت، نبی دی بیویاں دی عزت، نبی دیاں بچیاں دی عزت، میرے نبی دے گھرانے دی عزت، اے ساݙا طرہ امتیاز ہے۔ الحمدللہ۔ سبحان اللہ۔ ہک ڳل میں غوث پاک دی کرینا، کیوں کہ اے نانے تے نواسے دا کٹھا ذکر ہے۔ غوث پاک حج تے پئے ونڄن تے اڳوں وستی آ ڳئی تے رات دا پڑاؤ تے لوکاں، بڑے بڑے امیر لوک آئے، حضور ساݙے گھر، ساݙے گھر۔ فرمایا انہیں اس وستی دا سب توں غریب گھر کیڑھا؟ انہاں آکھیا فلاݨا موچی ہے، اودا گھر سب توں غریب ہے۔ فرمایا اس موچی نوں ونڄ آکھو، اس موچی نوں ونڄ آکھو، ساݙی جگہ بݨاوے۔ حسن حسین دا بیٹا اڄ رات تیرا مہمان ہے۔ اس اپݨی طاقت دے مطابق منجیاں، چارپائیاں وچھائیاں، اتے کپڑے شپڑے وچھائے، غوث پاک پہنچ ڳئے۔ فرمایا، جیڑھا دال ساڳ ہے، او لے، اساں او لنگر کر ݙیساں۔ کوئی تینوں تکلف دی ضرورت نہیں۔ او بندیاں نوں جو پتہ لڳا نا کہ حضور غوث پاک موچی دے گھر، ساری رات چک دے زمیندار کوئی کݨک لئی آندا ہے، کوئی چاول لئی آندا ہے، کوئی دالاں لئی آندا ہے، کوئی سبزیاں لئی آندا ہے، کوئی چاندی لئی آندا ہے، کوئی سونا لئی آندا ہے۔ اے پورے ویڑھے وچ ڈھیر لڳ ڳیا۔ جیلے صبح ہوئی نا، اس ناشتہ تیار کیتا، غوث پاک کیتا ناشتہ، تے جتنا لنگر راتی کٹھا ہویا، او سارا کیتا موچی دے حوالے۔ فرمایا، میرا پتر، اے ہی آ سید دے آوݨ دا صلہ جیڑھا رب تینوں ݙتا ہے، اے سارے دا مالک توں ہیں، تے مینوں اجازت ݙے۔ او غریب قدماں تے ڈھہ پیا۔ فرمایا، عرض کیتی، قبلہ، میں اتنے سالاں توں عرض کریندا رہیا تے تسی میرے گھر نہیں آئے، تے اڄ کیوں آئے ہو؟ فرمایا، جتھے رسول دی اولاد آوے نا، اتھے بوجھ بݨ کے نہیں آندی، خیراں لے کے آندی ہے۔ ڳل سمجھ آ رہی ہے؟ بس میں میں تے خصوصی طور تے یقین منوں، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی نگاہ ہے کہ جیڑھا ٹرے ودے ہیں، ورنہ اپݨی کوئی اوقات ہی کوئی نہیں۔ میرا تاں اے دعویٰ ہے، کھبݨی دے وچ کھبیا ہویا تے میں گھریا گھمن گھیری، چھٹے مار بچا سکنا ایں، او میں پہنچ توں دور نہ تیری۔ رب قادر تینوں قادر کیتا تے تینوں بخشی ایݙ دلیری۔ نام خدا دے جھٻے اپڑیں میراں، مینوں ہوندی پئی شام ہنیری۔ یا غوث پاک اڄ کرم کرو، اڄ کرم کماوݨ دا ویلا اے۔ یا غوث پاک اڄ کرم کرو، اڄ کرم کماوݨ دا ویلا اے۔ میرے داتا پیر دی شادی اے، اڄ دین کرن دا ویلا اے۔ یا غوث پاک۔